السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں سارا یوٹیوب تے فیس بک چینل جدید سولر سسٹم۔ امید کرنا کہ سارے دوست خیریت نال ہوسن تے آٹا چکی دے حوالے نال اڄ ویڈیو تہاکوں شیئر کریندے پئے، ایندی مکمل معلومات ݙیندے ہیں۔ تاں اے 24 سولر پینل اساں، اے لائن 20 ایچ پی دی موٹر تے 5055 دی چکی تے 1822 دا انویٹر تے ایندی ساری معلومات ݙیندے، مکمل خرچہ تہاکوں ݙسیندے ہیں۔ تاں ایندے توں علاوہ تہاکوں ݙساواں چا کہ انشاءاللہ تہاکوں ریٹ we انشاءاللہ سویر نال اپڈیٹ ضرور کریسوں۔ اگر ہݨ مزید اگر کنفرم تھیندن تاں ہݨ اپڈیٹ کریسوں، نہیں تاں سویر نال انشاءاللہ ریٹ they حوالے نال وی جیڑھے تازہ ترین ہوسن تاں اوندے نال وی ضرور اپڈیٹ کریسوں۔ تاں ہݨ تہاکوں ݙساؤں چا کہ سسٹم اساں جیڑھا لائے، اے 20 ایچ پی دی موٹر ہے۔ اے بھائی ہوݨی آکھے کہ اساں مزید ولا پینل ودھیسوں۔ فی الحال اساں ایندے تے 24 سولر پینل لائن۔ تاں اے وی تہاکوں ݙساواں چا، کافی بندے ساݙے کولوں ایں معلومات دا وی پچھدن کہ اگر پیٹر یا موٹر ہکی جگہ دے اتے ایڈجسٹ کرنی ہووے تاں اوندا کیا طریقہ کار ہے، کیا کرنا چاہیدے۔ اے ایں وجہ دے تے میں نال کھڑ کے نزدیک بالکل ہی ویڈیو بݨائی ہے کہ موٹر کوں نا اے اساں تھوڑا جھکا لائے۔ موٹر جھکی لڳی پئی ہے، پیٹر دی جیڑھی پوزیشن ہے او موٹر توں اتے ہے۔ تاں تساں ایکوں یعنی کہ جس ویلے پیٹر چلیندے اوندا بیلٹ اتے آ ویندے موٹر دے، تاں اپݨے اپݨے بیلٹ ہن پئے، جس ویلے موٹر جے تے چلدی ہے تاں موٹر تے، نہیں تاں اوندے توں بعد پیٹر دے اتے بیلٹ چاڑھی ڳیا۔ تاں اے چیز آسانی نال تساں وی کر سڳدے ہو، جیڑھے دوست نویں سروں کم سسٹم لیندے پئن تاں او اے ݙیکھ سڳدن، مزید ایکوں چیک کر سڳدن۔ تاں ایں سیٹ اپ نال تساں آسانی نال پیٹر وی چلا سڳدے وے، موٹر وی چلا سڳدے وے ہکی سائیڈ دے اتے۔ تاں اے تقریباً جیڑھا موٹر دا بیلٹ لڳا پئے، 125 نمبر دا لڳا پئے۔ تاں اے فاصلہ اتنا ہے پیا، ایندے پچھوں والا پیٹر دا لڳا پئے۔ تاں پیٹر دا بیلٹ میکوں غالباً یاد کوئی نہیں، تاں موٹر دا اے والا بیلٹ لڳا پئے۔ تاں باقی چھت دے اتے سدھیاں پلیٹاں پن، صرف ہک ہک اٹ اساں ایندے تلے ݙتی ہے، کیونکہ ݙینہہ ہݨ کافی تلے لڳے ڳئن، جھکے تھی ڳئن، تاں ایں وجہ دے اتے او جیڑھا نا رزلٹ اچھا نہیں آندا۔ سدھیاں پلیٹاں چھت تے جیندیاں وی پیاں ہوسن، اوندا اچھا رزلٹ نہ آسی۔ چلو اساں ہک ہک اٹ ایندے پچھے ݙے ݙتی ہے تے اساں کہ چلو بھئی کجھ نہ کجھ سپورٹ تھی ویسی۔ تاں اوں بالکل ہی رزلٹ نہیں آندا پلیٹاں دا، جیڑھیاں سدھیاں پیاں ہوون نا، تاں انہاں دا اچھا رزلٹ نہیں آندا۔ تاں ایں وجہ تے ویسے تاں اوں سردیاں دے وچ بہتر ہے، اگر 3 فٹ پلیٹ دا ہک سائیڈ اٹھی ہووے تاں سورج دے مطابق زاویہ تھیندے، نہیں تاں اوں ڈاؤن رہ ویندے، بہرحال کجھ نہ کجھ گزارا تھی ویندے۔ تاں اچھا، ایندا ہݨ تہاکوں ݙساؤں چا کہ اے کینیڈین کمپنی دی پلیٹ ہے پئی، تاں اے 66 روپے what plate ملی ہے۔ تاں اے والا ایویں سمجھ 20 ایچ پی دی موٹر ہے پئی ٹیکو کمپنی دی۔ تاں باقی ایندے توں علاوہ جیڑھا انویٹر اساں لائے، ویٹرون کمپنی دا انویٹر ہے پیا، 6 مہینے the guarantee, اڳے وی اساں ویڈیو دے وچ ݙسا چکے ہیں، جئیں دوست کوں ایویں سمجھ ویٹرون کمپنی دا سارے کول زیادہ انویٹر استعمال کریندے ہیں تے انویٹ دا وی کریندے ہیں، ایندی وارنٹی گارنٹی ہے پئی، اوندی کشے کوئی نہیں، انویٹ دی موقع دی گارنٹی ہوندی ہے۔ تاں اے 1,10,000 دا 1822 دا انویٹر ہے پیا۔ تاں باقی ہے چکی، چکی ہے جیڑھی اے 5055 دی ہے، چھریاں والی چکی ہے پئی۔ اے پیٹر تے بھائی ہوݨی پہلے استعمال کریندے ہن، تاں ول اے یعنی کہ ہݨ انہاں ولا موٹر دے اتے لئی ہے۔ تاں اے پاپولر آٹا چکی آلیاں دی، اے وی آٹا چکی اساں زیادہ سارے کول جیڑھا سسٹم ہوندے یا اساں چکی لیندے، او لیندے وی زیادہ تر پاپولر والے یا عمر نیشنل دی ہیں۔ انہاں ݙو کمپنیاں چوں انہاں the average اچھی آ ویندی ہے۔ تاں باقی اے سمجھ موٹر، انویٹر تے پلیٹاں دی جیڑھی قیمت بݨدی ہے، اوندا تہاکوں مکمل ݙسیندے، انسٹالیشن یا جیڑھی وی تار کیبل ایندے وچ لڳی پئی ہے، 10 ایم ایم دی تار اساں لئی ہے، استعمال کیتی ہے، جیڑھی وچ لڳی پئی ہے وائرنگ واسطے، تاں اوندے نال تہاکوں ݙسیندے ہیں کہ ٹوٹل خرچہ کتنا تھیندا پئے۔ ایندے نال تہاکوں اے وی ݙسائی ونڄاں کہ ایندی جیڑھی ایوریج ہے، اے 4.5 مݨ، اڄ ذرا ݙینہہ ٹھیک آ، 4.5 مݨ فی گھنٹہ ایں چکی ایوریج ݙتی ہے۔ تاں اگر پلیٹاں فریم تے آ ونڄن تاں مزید وی اتھوں ایوریج اچھی آ ویسی، کیونکہ فریم پلیٹاں تلے پن، اساں کوشش تاں کیتی ہے لیکن اٹ وغیرہ انہاں دے پچھے ݙتی سے، تاں مزید وی ایندے توں بہتر ایوریج آ سڳدی ہے۔ تاں ایندے نال اساں باقی وی کافی دوستاں کوں ݙسا چکے ہیں کہ جیڑھی چکی کماݨیاں آلی ہے، اوندی جیڑھا نا ایوریج we گھٹ ہے تے اٹا وی زیادہ سڑیندی ہے۔ تاں ایں وجہ توں اساں کوشش کریندے ہیں چھریاں آلی چکی لینے ہیں۔ ہݨ تہاکوں ݙساؤں چا ایندی ٹوٹل قیمت تے ایندے کتنے قیمت ٹوٹل یہ پینل تے سسٹم سارا تیار تھئے۔ تاں اے جیڑھی ایویں سمجھ ہک پلیٹ ہے پئی 66 روپے what, 36,200 روپے دی ہک پلیٹ بݨدی ہے تے 8,71,000 دیاں ٹوٹل پلیٹاں بݨدیاں ہن۔ تاں باقی ایویں سمجھ تار کیبل انسٹالیشن سب کجھ ملا کے اے بݨدا پئے 11,50,000 روپے ٹوٹل خرچہ۔ تاں ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔